شاہ حسین سرائی صاحب کوں خوش آمدید آکھدے ہیں جو پاکستان پیپلز پارٹی دے وچ شامل ہوئن اور ساݙے ساتھی بݨن۔ تے ایں حوالے دے نال میں دعوت ݙیساں میاں صاحب کوں کہ ݙو الفاظ جیڑھے ہن اسیں او اپݨی شاعری دے وی سݨاون تے گفتگو دا وی ہوسی۔ جناب صدر گرامی، مہمانان گرامی اور پیپلز پارٹی دے بہادر جیالے دوستو، السلام علیکم۔ میں انتہائی شکر گزار ہاں ملک ریاض سامپیا صاحب دا، جناب میرانی صاحب دا، ڈاکٹر مزمل حسین صاحب دا، باقی دوستاں دا کہ میری ادنیٰ جیہی گزارش تے انہاں نے اڄ میݙا شمولیت دا اعلان کیتے۔ اونویں تاں ساݙا